سرق فریاد کا خادم حسین شام خرابی کے یا تماس دیگر شوی بندی خانی کی ویڑا بی بی پا پشاری دلشوا پاگری وانا بی و خیون دلو چوکی نوچ شنڈی خود لام دے گی آئی خادم حسین بدال کے ساکینا شنڈ پتری نیولی دی والے لسنا دتا تل دی بلدش تو شنڈ پتری نیولی دی ابھی تو عمر شیرین خوره ولم دقن کو تکیل بان خوره شاہ سید میرانا بی بی نازدانا دے ایت خرابی پو بندیا نگرانا دے ایت ترور خوی ساتا ناستا حیرانا دے ساکین امنا شوا بخرا بیکی آئی شیرین ترور مسا پیر دیوارو که مخم زخمی زخمی ده شیرین ترور مسا پیر دیوارو که مخم زخمی زخمی ده آئی سلیم تاوی اصلا گچی نو ظالم تا ہویا سلگا چینو ابھی دل وقت سب جل تر لائی دی یا خوری تا چاکھے پا ماں گزار تا تزار رکھنی ور تا بار بار آئے گزار ونکی ورار ماں بیمار سوالو کی مراش میں نے خواہانے اے غلام نبی دو شام پا میرو کے چھوکش کے پروٹے پا زلوانو کے غلام نبی دو شام پا میرو کے چھوکش کے پروٹے پا زلوانو کے زلے ویلال پلاسی ماترو کے بیماری میں ملا سنا نی ولائی دی یا خادم حسین سکے دی مڑے گی دلہ سب خودی زنجیر خلاسے گی یا ساکینہ لاسو کے زلوانے میں پلو جامو کی بی بی دا پانشوا یا شام والی والی چلکی خون پرات للے شام والی والی چلکی خون پرات للے دچل ورطا بکارا لیکن استلے آئی ساکینات دچل ورطا کل راغ لے دا جل کے بور دا ٹولی جاڑی دلے آئے سکینا دا شمع ٹولی اور کی مریشا یا حسین سکینا دا شمع ٹولی اور کی مریشا ویل بیند تاری ور منگولی آئے مرد
شم دید بی بی ویا اور لمبی دم پسڑو ولا گولے وڑ مخنا د قربان شامل خود دے مخنا د قربان شامل خود دے دا گریوال باندې د چا دی مرغلنه یا اور کی راغلی واورې ساکینه نشتا اور کی راغلی واورې ساکینه نشتا مخه مقصد جیل ورته چې نستلې د شعور کې ولا خور مبې ګمرا شو د شام اور کې والا خور ما بگم رشوا والا کبر تایول باند منگولا آئی ساکینہ نشتا بیا مارچو خرابیتا زنکتان سلگی خارو نکولے غار حتی شو کفان جیل کے دپان شوا غار خط شو کفر جل کے دفن شوا و تیر زخمو نیخا و رو مختلے تاسو خوب کو پلنگو کی پا محلو کی موارے خور کل خورو کی چخللے سیدر فچوک بیدار شو گٹے وکا چوک بدبخت بغون خواه و